Vous savez, la chose qui m'énerve le plus dans la vie, c'est genre, t'as des contacts sur, enfin, dans la vie, sur mon compte, t'as des contacts qui te parlent presque jamais. Et dès que t'es occupé à faire quelque chose, ou bien tu veux tourner une vidéo, ou bien faire un truc plus ou moins utile, voilà, tu reçois des messages, tu reçois... Mmh. Ma casquette. Je suis en train de réviser mon texte un peu, donc avant de dire n'importe quoi, ou bien de dire bzaf, je suis en train de réviser un peu pour parler directement, نمشي directement vers le vif du sujet, on me proche, non, tu comprends? On n'a plus... Je pense, هذا باك مشوه هذا ماشي لا ساهل هذا غير القاطو بالحليب. مش كان مفريمي عليكم مفريمي على خوتي ما ولا والله راه القاطو بالحليب القاطو دايرين لي دار 7000 والله تت وحده هكا ميم شوز كوا سي بلو بون عاد جوست يا دو شوكولا. 1 2 3. Salam alaikum les j'espère que vous allez bien, on se retrouve aujourd'hui dans une nouvelle vidéo. Ça fait très longtemps que j'ai pas fait de vidéo, ça m'a vraiment pas manqué du tout, hein. J'étais bien, j'étais en train de me reposer, la galère, tu sais, tu vois, tu fais des vidéos pour rien. Je comprends. Du coup, je me disais que je faisais des vidéos pour rien, pour personne, genre j'ai 33 abonnés. Ces 33 abonnés, je crois qu'ils me suivent, c'est parce que je leur ai demandé de me suivre, et non pas parce qu'ils ont voulu me suivre. Je crois, hein, c'est ce que je crois. J'ai le droit de croire, hein. Et du coup, ben voilà, en moi, c'est 33 personnes qui me suivent actuellement. 30 sur ma page Facebook, 33 sur YouTube, 66 sur Instagram. Et ben au moins, eux, peut-être qu'ils veulent me voir ou bien, je sais pas s'ils veulent me voir ou pas. Au moins, en faire une vidéo. Pour, comme ça vaudra la peine. Du coup, comme vous avez pu apercevoir dans le titre, cette vidéo va pas parler de bac, comment réviser, comment vous y prendre, comment gérer votre temps, quoique ça va parler que de ça. نهضر بالعربية parce qu'en fait le bac algérien c'est destiné aux arabes mais ça mais ils comprennent pas français du coup ما تشوفش علينا وتقولوا لنا نفهموا français parce que vous comprenez deux mots un bonjour ça va vous allez bien oui merci ça va et toi un donc ça c'est pas du français pour au moins comprendre avoir une base en français pour y comprendre ce que je dis la ferme et du coup voilà bah, on va tourner les vidéos un petit peu en arabe ça va être un petit peu style voilà tu vois du bled quoi genre voilà du coup la vidéo ça donne comme alors que je vous comme le bac préparation au bac comme vous avez pu voir dans le titre. Préparation au bac, psychiquement un petit peu, et je vais pas vous donner des conseils très au niveau de la révision et tout, parce que j'ai pas été top au niveau de la révision, mais peut-être ça vous sera utile. Comme vous allez pouvoir le remarquer, et, bah, cette vidéo va parler de gestion, gestion, la branche gestion économique, mais gestion au niveau de تصنظيم en même temps تحكم في الخوف نتاعها يعني تصنظيم على جهتين تصنظيم الوقت en même temps تصنظيم الوقت du coup تصنظيم الوقت يكون عندك تقسمها على جهتين. Puisque là, en avril, on a fait le bac au moins 2 mois et quelques jours. Donc, le bac, ما راحش ما تقولش غدوه la semaine الجايه 2 jours après je sais pas combien de temps باش تبدا تلفزي ما خصك من دروك maintenant خصك تبدا تلفزي توجد روحك للباك باسكو فريمون الوقت اللي يمشي لك تندم عليه رب العالي هذه مالها voilà. Du coup j'avais son temps le temps de la révision ainsi que le temps de le plaisir non pas de plaisir le temps de bon on va regarder c'est simple bon. Donc on a parlé de la gestion et tout ça, donc voilà, il faut gérer son temps, il y a une état forte, voilà, forte lab. Qui nous dit forte lab, bon, on reviendra après que je télévisé, on a une petite tactique, que ça me compte les matières essentielles, après les matières je ne sais pas trop, chacun parle de ça, mais bon, les matières vraiment, il y a une certaine astuce, باش تفهم لا عندك مخ وتفهم الله أعلم. Du coup نمشيو لو طون تاع اللعب يعني كيفاش تستغل الوقت تاع اللعب. اتونسيون تسير على روحك بزاف تقول ما نخرجش ولا ما نتقهواش ولا ما نلعبش ولا شي با لي زاكتيفيتي اللي عندك ديفولي بهم خليهم هما اللي تقلعهم ودائما ديرهم في بلانيك تاعك دائما ديرهم في البروغرام تاعك وجامي تستغنى عليهم باسكو فريمون هذوك هما اللي يريحوك بسيشيكمون دونك باش تنقص من الخوف نتاعك خليهم دائما عندك ودائما بروفيتي من هذوك لي مومون بات تخرج en famille. Du coup, faut en profiter au maximum de ces moments, يعني les moments تاع تحكوا اللعب. Mais ما تنساش بلي عندك un petit temps pour réviser, un petit temps. Non, bon, خصك دير au moins les إلا ما قديش دير
le temps تاع القرايه اكثر من لو طون تاع اللعب او موان اساي ديرهم ايغال l'un à l'autre باش بون نهضر لكم على كيش باغي تجيب الباك مي بون لا مونسيون جو سي با دو تو كومون باش تجيب une bonne mention خاصك فريمون دير دي efforts considérables et des efforts de fou. بون نهضر لكم على كيش تجيب الباك au minimum 10 11 12 فوالا سي لا مي سي لا طبعا تقدير ناجح كوا بون faut du coup pour la révision نمشيو لطريقه المراجعه. انا كنت سيونتيفيك يعني الباك تاعي فوت سيونتيفيك ومن طون نعاود له يعني لي كونساي ميكم الباك سيونتيفيك باش تراجع خصك او موان تبازي sur 3 ماتيير puisque la majorité الناس كاع سيونتيفيك غادي نهضر en général على لي سيونتيفيك. après c'est la même chose pour les autres modes pour les autres branches. Pour les autres branches, c'est presque la même chose que les scientifiques du coup, basé à la physique, basé à la science, basé à la maths. Donc ouais, j'ai dit que première année le maths, physique et sciences, c'est des matières de base pour une branche scientifique, science expérimentale. Et je te dis ici le maths. Bon, le maths, أنا ما كنتش مجهد في الماث, mais ça va y a une certaine astuce. الماث خاصك دائما دير تمارين، يعني التمارين اللي ديرها في القسم ولا ديرها في لي كور ولا تشوفه ولا يبان لك عليه، خاصك او موان يكون عندك الحل باش تعرف واش راك مليح ولا راك ناقص. خاص يكون عندك الحل تاع التمرين. هذاك التمرين اساي تعاود له دو ا 3 فوا. الا كنت فابل بزاف او ما عاود له دو ا 3 فوا في هذاك التمرين يعني تاع هذيك لا سيري عاود له دو ا 3 فوا باش او موان تميتريزي هذيك لا شوز. يعني الا كان تمرين في الداله خاصك تعاود له. بارلون دو داله هي لا باز نورمالمون في سوجي تاع المات كومبلي. جو سي با نورمالمون هذا العام داروا لكم شونجمون في بروغرام. حنا اللي فات ما لقينا احتمالات في الثاني ما لقيتهم في الاول. جو سي با الوغ الداله واش تقراوها في الاول. Du coup, essayez de baser normalement la dalle. Normalement, dalle ما تبدلش. Normalement, dalle ما تبدلش. Donc, essayez de baser على الدالة parce qu'elle a plus de points. وإلا جبتها كيما نقولوا جبتها في الأول جوست أوتوماتيكمون تجيبها كاع جوست. إلا جبتها في الأول فوق باه تجاوب فوق. وإساي عاود لي التمارين الآخرين صافي نقول ما تركزش عليهم، مركز عليهم مي بلوز أو موان سيغ الدالة، بلوز أو موان بلوس سيغ الدالة باش أو موان تضمن 10 12 في المات. نورمالمون سي لا نورم. نورمالمون 10 12. Qui te base un petit peu maintenant, j'ai dit 10 ou 12, et puis c'est tout pour les maths. نروحوا للفيزيك. الفيزيك essayez ديروا ملخصات يعني تاع كل درس on va dire تاع تطور جملة كيميائية، تطور جملة ميكانيكية، أقمار السنة. بروغرام تاع الفيزيك مازال ما كمل، اوتوماتيكمون العام مازال ما كمل. نورمالمون درك تكونوا غادي ديروا الأحماض نون با الأحماض الكيمياء، توليو الكيمياء يعني ما فيها الكحول الإماها ولا الأستر والإماها. Je crois que c'est ça. Du coup, دائما خصكم تلخصوا قوانين، وقوانين الفيزيك هما الأساس باسكو الفيزيك سي بازي سور دي تhéories puis sur de la pratique يعني نظري وتطبيقي. alors que les maths non c'est le contraire فيها غير تطبيقي ما فيهاش نظري. نروحوا بون هادي سيتي بور الفيزيك. الفيزيك ما فيهاش تمارين بزاف، ما تديروش تمارين تخرجوك من مخكم الفيزيك كيما قلنا نظري تطبيقي يعني اون باراليل. الا جبت قانون جديد دير معاه التمرين تاعه، دير معاه لابليكاسيون تاعه باش تقبض وتميتريزي لا شوز. ابخي نروحوا للسيونس لا شوز لا بلو فاسيل. الا كان عندك لونفي مي ما كانش، الا كان عندك خاص يكون عندك لونفي. والحاجه اللي تعاونكم في السيونس مخططات، يعني كل درس دير له مخطط تاعه. دونك كوم جو زي زي كل درس دير له مخطط تاعه. كيما بغيت نتركب بروتين مخطط سبيسيال، انزيمات مخطط سبيسيال، يعني مخطط تحصيلي اللي فيه كلش. بون هذه بالنسبه للبروتينات باسكو المجال الاول يهضر على البروتينات ما فيه تركيب بروتين، الانزيمات انسي كو دور البروتينات في دفاع عن الداس ولا داس واش با كوا، الاتصال العصبي تو سا يعني هادو كاع فيما يخص البروتينات نورمال هم سوجي دو كومونيكاسيون دونك مخطط ما يكونش واعر عليكم باش ديرها في هذا المجال. مي المجال الزاوج اللي هو تاع التركيب الضوئي والطاقه وتوسا كوا هذوك فيهم معادلات نورمالمون خصكم تحفظهم بالسيف عليك. ماشي اوبليجي تحفظ كاع المعادلات باسكو يكون عندكم مش شي با شحال 11 معادله ولا 10 ولا شي با شحال. هاد المعادلات ماشي اوبليجي تحفظهم كاع باسكو اون فات المعادله الاولى المعادله التاليه ديبون دو المعادله الاولى. يعني خصك تعرف المعادله الاولى باش تعرف المعادله الزوجه الثالثه الرابعه انسي دو سويت. دوكو فوالا هذه بالنسبه للسيونس. ابخي المواد تاع الحفاظه، المواد تاع الحفاظه يا با بون المواد تاع الحفاظه جو البارح نو والبارح لا ماني عارف مي بون
quelques jours جبرت في واحد الملخصات فريمون يبانوا لي شابين يبانوا لي ملاح غادي نسيي نبارطاجيهم لكم سي بور توت لي برونش جو كخوا نورمالمون سي بور توت لي برونش اون جينيرال نسيي نبارطاجيهم لكم في لاباج تاعي لاباج فتح مالك ماشي نسيي نبارطاجيهم لكم سي سيور du coup si vous voulez en voir je mettrai le lien de la page en barre d'infos sinon la page est claire et nette c'est Fatah Malik تروح للفيسبوك تبع Fatah Malik تخرج لك لاباج ماشي الكونت تاعي بون الا بغيت l'invitation ça n'a aucun problème hein. Mais la page, donc je porte les en forme de PDF. Donc je prends en forme de PDF, je partage avec vous, inchallah, يعملوكم بزاف بزاف، ما هو التاريخ الحفاظ الجغرافي كلش. Donc je crois يعملوكم و bon, أنا نعاود الباك, je les ai pas essayés, mais je crois يعملونا. Puis c'est tout, hein, je crois. Bon au niveau de voilà, j'ai le temps, c'est bon. Hein. On passe à le stress. يعني تحكم في الخوف. الخوف كاين avant et pendant, ما كانش avant après. Donc يعني قبل الباك وأثناء الباك. قبل الباك الستريس تاعك كيش يكون راني خايب بون افون حنا فوتنا في رمضان نتوما لا كان عندكم ما تفوتوا في رمضان مي او فينال ديكالاو لكم ردوه لنا مور رمضان الزهر تطق الحجر دوكو فو با ستريسي ترو هنا سي حاجه يعني تنقص عليك الخوف كي تفكر كيما هكا بلي كنت تفوت في رمضان فو سافوار كي تفوت في رمضان شوي ديزولي بور لو سون تفوت في رمضان سي با تري ديفيسيل اون بارلا سا دون اون اوتر فيديو نهضرلكم على كيفاش فوت انا الباك دون اون اوتر فيديو باسكو سي بوكو سي تري لون. Du coup, le bac في رمضان ماشي واعر, mais mon ramadan c'est beaucoup plus facile que les cours في رمضان parce que voilà تنقص عليك شويه الخوف, تنقص عليك شويه الخلاعه parce que تبغي تشرب الماء parce que الماء ينقص من الستريس. شربوا الماء. On a parlé déjà de ça, يعني كيش avant le bac, يعني كيش le moment تاع اللعب, les moments تاع الضحك, les moments تاع هذاك باش تديفولي روحك تنقص على روحك ستريس. Ça on a parlé de ça. نروحوا للستريس اللي يكون عندك نهار تاع الباك. Bon, غادي يعطيوكم les convocations normalement le 15 avril, normalement. Le 15 avril تروحوا تخرجوا les convocations تاعكم باش تشوفوا وين تفوتوا. فين تفوت كاين اللي غادي يطيح لو ليسي تاع ليتابليسمون تاعك, كاين اللي يبدلوا له الليسي. Ce n'est pas grave, ce n'est pas choquant, juste les premières minutes, يعني غير les minutes الاولى اللي يكون عندك هذاك الخوف تاع شونجمون دو ليو, ما تعرفش روحك فين راك. نونبيش كو لا ماجوريتي نعرفوا لي ليسي تاع مغنيه, اون فوا انا مغنيه جو بارل دو نيمبورت او, مي كل واحد في المدينه تاعه يعرف ابوبري لي ليسي تاع لي زيتابليسمون تاع المدينه تاعه, بيسكو ما غاديش يخلطوكم هاك ولا هاك, تقعدوا غير بيناتكم. كاين اللي كانوا يتلاقوا في لي كور, كاين اللي كانوا, مي تاع هذوك لي مومون الاولى, لي مينوت الاولى تحس روحك هكا جديد. الناس سي لا ميم شوز كيما دخول المدرسي باغ اكزومبل من السنه من الليسي, سي لا ميم شوز. Je sais pas j'ai combien de minutes dans cette vidéo, mais n'empêche qu'elle est longue. Du coup, نهضروا على الستريس بوندون الباك. ما تخليش هذاك الخوف ياثر عليك لو مومون اللي يحطوا لك السوجي, باسكو غادي اون فوا يحطوا لك السوجي تقراه خص اوتوماتيكمون هذاك ستريس يروح, اوتوماتيكمون ستريس يروح. ما تخليش روحك خايف وترجف نو من سورتو في شكون الماده الاولى نورمالمون جينيرال العربيه ماشي ماده اساسيه العربيه في ساينتيفيك معامل ثلاثه, يعني مليحه وماشي مليحه كوا. ما تخليش هذاك ستريس ياثر عليك باش من بعد عاود يقول لك هذا مريض هذا ملهاه, يزيدوا ياثروا عليك. دوكو نورمال فوت نورمال, مانيش نقول لك ما تخافش اوتوماتيكمون غادي روحك تخاف, مي اون فوا يحطوا لك السوجي قرا الفاتحه, قرا ايه الكرسي, قرا اللي تبغي, القران, دعي ربي في سكو تو فو. المهم نسى الخوف ونسى الباك وقول عاد بلي في الرجيم, استغفر مولاك, والله نقسم لكم بالله يجيكم كل شيء ساهل وكل شيء يروح عليكم. Puis donc, une fois تفوت الباك فوتوا لك لي زيبروف, تبقى تبان لك حاجه وحده بين عينيك اللي هي تربح. ما تبقاش تقبل الفكره تاع اني نخسر, تبقى تقول اللي جا عند ربي هذيك هي, ما غادي يكون عندك في راسك باللي اني باغي نربح باسكو انت واخد مسك تاعك عارف روحك. دوكو تبقى عندك تبقى عارف ابوبري اسكو تربح اسكو تخسر, مي لا موين ما تكونش عارف. فوالا دونك لو فات نهار اللي ردوا لك ريزولتا بون ما نقدرش نحكي لكم, مي سي فريمون كيك شوز كل واحد غادي يعيشها على حسابه. وان شاء الله كاع تجيبوا الباك, ان شاء الله كاع تفرحوا والديكم, باسكو الفرحه نتاعكم ما تكتمش الا بالفرحه تاع والديكم, الفرحه تاع صحابكم اللي كانوا يقراو معاكم وجابوا الباك انتيم جو دير, باسكو نقولك. Et du coup, voilà, j'espère que gars, ان شاء الله كاع الباك يجيكم ساهل. نورمالمون هاد اللعب ساهل باسكو صارت لا غريف, صارت هذا هما يجيكم ساهل, الله اعلم. Mes petits I love you comme fin pour cette vidéo, j'espère que ça vous plaira ainsi que ça vous sera utile. Inch'Allah gars, تجيبوا الباك, Inch'Allah gars تنجحوا, نعيشكم بالتوفيق ainsi que pour moi, hein. Et puis voilà, n'oubliez pas de vous abonner et liker tout ce qui est Fatah Malik, hein, page Facebook, vidéo, et bref. Et puis voilà, n'oubliez pas de partager cette vidéo entre vos amis, entre une n'est pas pas du foot, le bac. Alors, Khaïf, on a mangé psychologue, moi je suis daoui. Mais bah là, je sais pas.
partagez, ça une touche très mal, partager. Et puis voilà, on se revoit très vite dans une prochaine vidéo. Restez branchés, ça viendra plein de surprises. Je sais pas, mais ça viendra.